السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شہزاد۔ اس ٹائم ناظرین ویڈیو تساں چکسواری دی، میرپور آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری، جیڑا مین گیٹ بنتا۔ ناظرین، تساں تکی سکنے ہو، شیٹاں وی کچھ ٹٹی گئیاں، جیڑے مین گیٹ نی ساں۔ اے پیاں تھلے، اے ناظرین پیاں۔ اے۔ تے باقی ناظرین، اے ٹائلاں وی پٹن گئیاں ساں۔ میں صرف یہ گل سوچنا پیا ناظرین، اجا کوئی ٹائم ہویا نہیں، ٹائلاں ہی لگیاں، لیکن یہ جلدی ٹٹی گئی۔ اس وجہ کیا ہے ناظرین؟ باقی ناظرین، سارے تکی سکنے شیٹاں پیاں۔ اجا ناظرین، کوئی دیہاڑے ہوئے آں، اس کی اجا کم مکمل بھی نہیں ہویا، یہ ٹٹی پہلے گئی۔ اس وجہ کیا ہوئی سکنی ہے؟ کم ناقص ہویا یا کیا گل ہوئی ہے؟ پہلے ناظرین، جیڑا مین گیٹ بنتا سی نیو سٹی نا، وہ اتنا عرصہ سی، اس کی کوئی ڈیمیج نہیں ہویا، اتنی بارشاں بھی ہوئی تے جھکھڑ بھی ہویا، لیکن ناظرین، وہ نظام چلائی رہیا سی۔ تے باقی ناظرین، سارے تکی سکنے ہو، یہ ٹائلاں پٹن گئیاں ساڑیاں نے۔ اے پھر دوبارہ ٹھیک کرنے پے آں۔ کوئی سمجھ نہیں لگی ناظرین، یہ کس طرح کم کری رہے ہیں۔ تے باقی ناظرین، تکنے ہور کیا صورت حال ہے سٹی مین گیٹ نی۔ اے شیٹاں ناظرین تھلے لگی سکے جی، تکی سکنے ہو۔ ساریاں بھجی گئیاں، اڈری گئیاں بہو نال۔ ناظرین، سوچنے نی گل ہے کہ اجا کوئی دن ہوئے آں، اے شیٹاں لگیاں، لیکن اے ٹٹی وی گئیاں۔ کیا اے مین گیٹ سٹی نا کامیاب ہوسی یا نہیں ہونا؟ باقی ناظرین، تکی سکنے ہو ٹائلاں لگیاں جیڑیاں، انہیں پوزیشن کیا ہے؟ اجے ناظرین، بارش بھی بڑی تیز ہویا سی، جھکھڑ بھی بہت زیادہ سی، لیکن ناظرین، سوچنے گل یہ ہے، اتھے صحیح کم نہیں ہویا، اس وجہ ٹوٹیاں یا کیاں ٹوٹی، اس وجہ کیا ہے؟ ظاہر ناظرین، اگر تھلیاں کوئی گڈی گزری کے جانی، اس ٹائم نقصان ہوئی سکنا، اس ذمہ دار کون ہے؟ باقی سارا سسٹم تو سامنے ناظرین۔ اے نالی تکو ناظرین، ساریاں بوٹیاں، کچرا، اتھے کوئی ناظرین صفائی نہیں کرنے، کوئی سسٹم نہیں۔ اے مین سٹی نا گیٹ ہے ناظرین، اے تکی سکنے۔ ظاہر ہے ناظرین، جس ٹائم بارشیں نے پانی نالی نہ جاسی، اس ٹائم ناظرین سارا سڑکے بسی، جس ٹائم ناظرین سڑکے پانی اسی، اس ٹائم ناظرین ظاہر ہے ٹائلاں تھلے پٹن ہونیاں۔ انہیں تکی سکنے ناظرین، جیڑے اتھے بنتے ساں، کنکریٹ نے پلر بنائی کے رکھے ساں، حدود اپنے کرائی سی۔ تے باقی ناظرین، کوئی حالات نہیں سٹی نی وی، سو تکی سکنے ہو کیا حالت ہے۔ جیڑی شیٹاں ساں بھجی گئیاں۔ اے ناظرین، تکی سکنے ہو ٹائلاں دوبارہ لائی نے تھلے۔ ناظرین، سوچنے نی گل ہے، یہ نظام نہیں صحیح۔ باقی جے شیٹاں تھلے لگیاں، تھلے نظر آئی رہی ساں، شیٹاں پیاں۔ اگر ناظرین کوئی تھلیاں بندہ نقصان اس نال ہوئی جانا یا گڈی کوئی ڈیمیج ہونی، اس ذمہ دار کون سی؟ تے باقی ناظرین تکی سکنے ادھر، اے نالیاں بوٹیاں، اے چکڑ بنی گیا سارا، اے نالیاں بوٹیاں۔ ظاہر ہے ناظرین، اگر نالیاں پچھلیاں صاف ہوئی ہونیاں، پانی نالی وی جائل ہے، لیکن اس ٹائم ناظرین تکی سکنے۔ چلو، میں دساں ناظرین تھوڑا جہا۔ اے تکی سکنے ناظرین، لوہے نے جالے لگے۔ میں ناظرین صرف اتنا پوچھنا، جیڑے انہاں ورکر رکھے اتھے، او کیاں رکھے آ؟ اے مین گیٹ ہے ناظرین، کیا صورت حال ہے؟ اللہ ہی مالک ہے، سب آنا۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی ماڑے کول بولنے وچ دسنے وچ غلطی ہوئی، میں معذرت کرنا۔ باقی میں نیو ٹاؤن چکسواری انتظامیہ گزارش کرنا، اگر یہ شیٹاں نہیں کامیاب اتھے، یہ شیٹاں نہیں کامیاب، انہیں لانے نا مقصد کوئی نہیں تھا۔ آئے فضول عوام نے ٹیکس نے پیسہ ضائع کری رہے تھے، بس اور کوئی نہیں۔ پہلے جیہڑا اس تو سوہنا بنتا سی مین گیٹ، او صحیح سی، سارا کوئی نقصان عوام نے کری کے کیا خوبصورتی بنائی ناظرین۔ اگر کوئی اس نے بندہ ڈیمیج ہونا، کون نقصان پورا کرنا؟ اگر کوئی ناظرین ماڑے کول ویڈیو دسنے وچ غلطی ہوئی، معذرت کرنا، اللہ حافظ۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری طرفوں جیہڑی روڈ صاف ہوئی، ٹریکٹر لگا اس ٹائم۔ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم صاحب پیارا شکریہ ادا کرنا۔ سپروائزر صاحب، جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سپروائزر ماجد حسین ہے، اس کی نگرانی نال صفائی ہوئی روڈ نی، اس کا شکر ادا کرنے ہاں۔ باقی اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے، اس طرح مزید محنت جاری رکھاں اپنی۔ جزاک اللہ خیر، اللہ حافظ۔